لفظ نوکر ہر جاگہ استعمال بی، ہر مجلس ءَ استعمال بی، ہر سیاسی جلسہ ءَ استعمال بی، ہر دفتر ءَ استعمال بی، اور نوجوان، مئے یوتھ، آ باقاعدہ ہر جاگہ اگاں احتجاج کنگا آیاں، آ ہمے گپ ءَ احتجاج کنگا آیاں کہ من نوکری ءَ تیار آں، یکے بہ منا نوکر بکن۔ انچیں نسلے، ما انچیں یوتھ تیار کنگا آیاں کہ آ نوکر بہ بی بس۔ بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندے عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، صوبائی امیر جماعت اسلامی بلوچستان، ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان، امیر جماعت اسلامی ضلع گوادر سعید احمد بلوچ، نائب امیر جماعت اسلامی ضلع گوادر مولانا لیاقت بلوچ، الخدمت فاؤنڈیشن کے نادل صالح نے مرکز اسلامی میں پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ 25 جنوری کو گوادر میں امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان گوادر میں سینیٹر اسحاق کرکٹ گراؤنڈ میں گوادر میں بنو کابل تقریب کا افتتاح کریں گے۔ اس تقریب میں ضلع بھر سے ہزاروں طلباء و طالبات شرکت، انٹری ٹیسٹ دیں گے۔ انہوں نے کہا کہ بنو کابل پروگرام پورے پاکستان میں چل رہا ہے۔ انشاءاللہ 25 جنوری کو گوادر میں امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان گوادر میں ہزاروں طلباء و طالبات بنو کابل تقریب میں شرکت، خطاب کریں گے۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان نے پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا۔ آبادی تقریباً 60 ءَ چہ 70 فیصد مئے نوجوان آں، یوتھ آں۔ مئے گورنمنٹ وقتے کہ اسامیانی اعلان کا، گڑا ہزارانی توکا آں۔ مرچی ما اگاں پاکستان ءَ چہ علاوہ بلوچستان ءِ گپ ءَ بجنیں، مئے بلوچستان ءَ 40 سے 50 لاکھ مئے یوتھ باں، نوجوان باں۔ او گورنمنٹ ءَ اے چکر ءَ پی ایس ڈی پی ءَ کہ اسامیانی اعلان کتا، مئے پوریں پی ایس ڈی پی بجٹ ءِ توکا ملازمتانی تعداد صرف 6000 آں۔ او 40 سے 50 لاکھ یوتھ آں اور اسامیاں گورنمنٹ کہ کاں صرف 6000 آں۔ اکدے بلائیں تعداد استے بے روزگاری شرح بلوچستان ءَ یا ملک ءَ ہمے حساب ءَ۔ او مئے پورا ہمے پیما مئے پورا نظام تعلیم ہے، مئے کہ سسٹم نظام تعلیم آ بھی انچیں نوجوان یا انچیں نسلے مئے تیار کنگا ہیں۔ اے گپا ما فخریہ بھی مئے نوجوان گوشاں یا ما گوشیں، ہر جاگہ مجلس ءَ ذکر بھی کنیں کہ بیائے مارا نوکر کنے۔ اے لفظ نوکر ہر جاگہ استعمال بی، ہر مجلس ءَ استعمال بی، ہر سیاسی جلسہ ءَ استعمال بی، ہر دفتر ءَ استعمال بی، اور نوجوان، مئے یوتھ، آ باقاعدہ ہر جاگہ اگاں احتجاج کنگا آیاں، آ ہمے گپ ءَ احتجاج کنگا آیاں کہ من نوکری ءَ تیار آں، یکے بہ منا نوکر بکن۔ بظاہر اے لفظ کہ نوکر وت یک شریں لفظے و نہ ایں، بلے پرچا کہ مئے پورا نظام، مئے پورا نظام تعلیم، پورا سسٹم وت انچیں نسلے، ما انچیں یوتھ تیار کنگا ایں کہ آ نوکر بہ بی بس۔ ہمے واسطہ ما اے فیصلہ کتا، جماعت ءَ فیصلہ کتا کہ ما وتی نوجوان آرا، مئے نوجوان باصلاحیت آں، نوجوانانی اللہ پاک ءَ مئے بلوچستان ءِ نوجوانان توکا بے شمار صلاحیت پیدا کتا، بلے آیانا مواقع نے، موقع نے، آیانی سرپرستی نے، آیانا سہولیات نے، ما آیانا سہولیات دئیگا نے، ہمے خاطرا مئے نوجوانانی صلاحیت ضائع بئیگا۔ ہر جاگہ کہ ما نوجواناں، بلوچستان ءِ نوجواناں ما موقع داتا، مئے بلوچستان ءِ چکاں، بلوچستان ءِ نوجواناں ملک ءِ نام روشنا کتا۔ مئے اللہ پاک ءَ مئے نوجواناں توکا بے پناہ صلاحیت مان کتا۔ نوجوان چتو پیدا بی، یہ قابل ہے، یہ نوجوان آرا کہ پورا نظام تعلیم کہ نوکر بنائینی، ایشی ءَ را قابل باصلاحیت جدید اسکل، I T ءِ، ٹیکنالوجی ءِ کورسز ما بکنائینے، آئی ءَ را قابل نوجوان چتو بہ بنائینے۔ ہمے پروگرام ایشی نام ہے بنو کابل پروگرام۔ کراچی ءَ بغیر تاکہ ایوب اسٹیڈیم ءَ ما اے پروگرام کتا، پدا جعفر آباد ءَ بلوچستان ءَ کتا۔ انی انشاءاللہ ضلع گوادر ءَ ما ایشی ءَ را کورسز ءَ شروع کنگ ءَ ایں۔ انشاءاللہ مئے پروگرام ہمیش ایں کہ اے کورسزانی بنو کابل کورس مطلب ہمیش ایں کہ ما ہزارانی تعداد ءَ نوجواناں مفت اے کورس ءَ کرائیں انشاءاللہ مفت۔ سجیں اخراجاتاں ما برداشت کنیں، الخدمت برداشت کن، جماعت اسلامی برداشت کن۔ ما وتی ہزارانی نوجواناں اے کورسز ءَ، I T ءِ، ٹیکنالوجی ءِ، اے 4 ماہ کورس ایں۔ انشاءاللہ جدید۔